آئی چی سلو کچھ کنے درستم کا پیسا او نرینا او ظالمون اینو تن میں پرواز لیکن اسے وقت اس نمازی بروئے کہ نمازا نتن پیشتم ہوئے ملاک اکبر کتاب اکل کرا نتے تا گن کشور بندگنا دوتم گن کشور اگر جوانو کارم کرے رے دوتا پل لمبار گند کرور نتم پل لمبار گند کرور اگر خرابو کارم کرے دوتن نتر دوتم خراب گند کرور نتم خراب گند کرور ملاکا کے اسرائیل پارور دان خیر مفوئے دان نتے ٹی ہچو خوشبو صفق دان دوتے ٹی ہچو خوشبو صفق اموتن اسرائیل نتن شروع کروئے ہڈاتے پرغسا دوتے پرغسا نتے پرغسا سائے چھکسا اللہ نے قرآن پر دی کلا اذا بلغت تراقی دا سائے چھکسا سینٹی پاسنگ ہوئے دا سا لمم پانٹی مارکو کننٹی ہے بابا پانٹی کی مارکو کننٹی کی سینت یلا مسنے اموتن خڑخڑار شروع مروئے دا سا سین اور برزا لکھتی ساتھ پاسنگ کننگ ما کلا نے قرآن پانٹی ہے دا سا دانا خنگم چپی مرور دانا دویم باروئے دانا بام باروئے ایتم کننگ کا پوئے درستم کننگ کا پوئے لمم درست کا پوئے بابم درست کا پوئے لمزیے خنتل خنی بٹنٹیے بابم خنتل خنی بٹنٹیے علم پر علم کنے درست کیسا دا تینا پریشانی تیٹی پھاسنگ آنے غصہ بلنگتی تا کہ کنے تینال کنے داتے تینال کنے کن تو نمسے کنیت کیرا دا سا انت پاننگتی مو کہو کا بندل اراتمانو سا پاسنگ آ دا سن پاننگتی وزن انہو الفراق اللہ سے پاننگتی کلا اذا بلغت تراقیہ وقیل من راق حیثت کنازی قرآن خوانوس اینو سورت یاسین خوانوس دا تکلیفہ کن مرمسرہ خشکی کن ختم مسکا ساکر دیکھ آسان مسکا اینو کن باز تکلیف بلنجیے بابا بیمراد کنازی چلا خوان پک علم کنتا کنازی محنت کا پسا سیالا کم کنازی محنت کا پسا کنا علم آگ اوڑا مستینت خوانل قرآن تو واسطو تخن دین تو واسطو تخن تاہنک اللہ سے سکرات نوقت ہر مشکل ننا پا آسان کے کتابہ تیٹی بریرہ اسے بندر سسکا چھڑو سکرات والا تینک آراتم کے بندر سکراتی مروسنا اوئینا کیت وقت نہ ولی سسکا پارے کیلو میں خبر سکرات ننت حالے دسے سکرات والا انتیت کے اسٹ کے تینا پریشانی تھی قرآن تینا شاہے تھی کہ کل اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق دا سو یقین کرنی چاہیے کہ کنا دا سے جتا مننگ نہ وقت بس وظن انہ الفراق کنا جتا مننگ نہ وقت بس سنے ارے نیا لمہ من جتا مرے وا تینا چمکا معصومہ چناک کہ دیکھ خنتو تو گھروک مسٹا دا سے قیامت اس کان معصومہ چنا تو جتا مرے وا ہے افسوس دا سے ہر گلا استا مرے کمو بندگنا کہ کنا چنا چوری مرے را کنا چنا تیرا ملو یا مل پوئے کنا چنا تے پچ ملو یا مل پوئے علم خیال کرو یا کپور اراتی چنا کر ہمری در پدر مرو ضعیفہ کن انتحال مرو لمہ پیرنگان انتحال مرو دا سے مچو نقشہ او نہ خنتم اونے بلنٹیے اسے تینا چنا تو پریشانی اسے تیرا معصومہ تو پریشانی اسے تیرے علم تو پریشانی ایلو دا سکرات نہ پریشانی علم نرفوا کہ دا انتیت کروئے انت بندگا تا حوالے توئے کہ دا بلہ مشرقہ سا بارے ماں کو نزیر تمانو او عملی بندہ تورید کروئے تو یرفے کہ علم خبر سکرات نہ تحالے اے بس دوتے بڑھدا کر رہے چڑھائیت کرتا ہوں مشہور اس کا وہ بندہ کہ ہر سکرات والا نرفے کا کتاب آتے بلنگ جیسے دیس جنت نمبر بس بندگات خبر تمہا کہ نو سائن جنت سکرات کل بندگات نرفے کہ نو جندن تکامون جندن طرفن کے سکرات نہنتحال بندگات مچ مسن خیر رضیلہ تمہا دیندارو بندگ سے جوانو بندگ سے خدا راضی کرو گا بندگ سے لیکن سکرات شروع بندگات زیت بس پارے روسائی قربان مرین نی کل نرفے تک سکرات امریے دا سب مہربانی کرنی نن جوابت کے سکرات امریے خنتم تک کھڑیں گا بسر مچو جان تک خیت خلنگے شروع کرے خنتم تک کھڑیں گا بسر پارے بابو این میں پاوا کے سکرات حالا کنت مریرا ای مچو دے باغڑ با مسر دمک شاد کنے خبر تم تو گا مچو زندگی باغڑ تن دمک شاد با مستر دمک شاد کنے ہچی خبر تم تو گا اینو انسر پن مریرا کہ سیلنا دکم بار کنا با تنگ مسنے اینو کنا شوخا کم بند مسنو اینو کنا دم با مسر پیستم پک اینو کنا مچو با ختم مسنے دونکہ سیلن دک مرے سیلن اشکنا کرک مرے انارم بار کنا مچو ہرناری ختم مسنے اینو ساکن پیشن میں مفق اینو تتیم جھپن کپر بہت پریشان دیلم دعا کرو کہ اللہ سے کنا سکرات آسان کے دارا معلومت کے سکراتن علم ایک خبر پیتا
مالو انن مچو تے چکر کرے تا پھن کن پھدے نس کا جان کن پھدے نس کا لیکن اینو سرپن مرے وا دونکہ کھجی نے پتا مرے باج کو پر مرے مچو پھن کن کھجی نے پتن پرے بکاتے تھی کن لگن تھیو است تھی کن لگن تھیو سین تھی کن لگن تھیو ہر کنن اران کے دوی تکوا مچو جان کرو سو ملن تھیے اے موتم کے سکرات میں دوتے دوتے تو دو کو سو مرے را نتے دوتے نکم سو مرے را